حسين جي ڌيء هئي، هجي شيعه ماتم نه ڪري، لک دفعا، لک دفعا منهنجا بابا، حياتي هجئي، الله اڪبر، لک دفعا منهنجا سائين، لک دفعا. بي بي چئي ٿي، مان آهيان غريب جي ڌيء، پردي ۾ آ امير ڪائنات جي ڌيء، وڃانس ٿي، پيء به امير ٿس، پيڪئون ساورئون، ٻنهي پاسي ڏئون امير آ، جعفر طيار جي نونهن. امير المومنين جي ڌيء، مان وڃانس ٿي امان، اڄ امارت ڏيکار ڪجهه ڏي منهنجو غريب بابو بچي پوي. ائين هن کي بيهاري ۽ ڏس ته منهنجي پاسي نزاڪت جا جملا هنن لطيف جملا هنن سمجهڻ جي ڪوشش ڪجان. ائين ٻه قدم بي بي اڳتي وڌي وري پوئتي نهاري. بي بي چئي ٿي، منهنجي غربت کان بي پرواهي نه ڪجان، هليو نه وڃجان، مان اچان ٿي. هاء هاء. هائي هائي وري چار قدم کڻي وري بي بي ڏٺو ويو ته نه بي بي چئي ٿي مان اچان ٿي جلدي ٿي اچان تون وڃجان نه الله اڪبر هتي ته رب مريم گواهه منهنجو دل چئي پيو منهنجو دل چئي پيو زمين ڦاٽي مان دفن ٿي وڃان هن ٻچي جي ايڏي مسڪيني ۽ خوف بسم الله الله اڪبر هي ٻچي اندر وئي هتي ته مان بيهي رهيم اندر آئي مصلي تي ويٺي علي جي ڌيء وار کليل آهن مٿي تي قرآن آ چئي ٿي ويٺي منهنجا الله هڪڙو ته بچو هو. پاسي تان اچي ويٺي سڪينه، پڦي امان، جي امان، اڳي قاتل ويا نه ماريو موٽي ويا، هاڻي هڪ مسلمان ناهي، هي عيسائي آ، هي وڃي ٿو مارڻ، امان هن جو نه ڪو مذهب جو تعلق، نه منهنجي ناني کي سڃاڻي، نه منهنجي ناني جو ڪلمو پڙهي، هي ته ويندو ماري ايندو، جڏهن عيسائي جو لفظ آيو نه، مصلو ڇڏي. اٿي بيٺي زهرا جي چادر جي وارث. اما فضا جلدي آ، فضا قريب آئي، بي بي چئي ٿي جلدي وڃ، جي عيسائي آ ته هن جو نالو اٿئي قيس. هاء او سيدو، هاء او سيدو توهان جي عظمت کي مان بسم الله ڪيان، هن جو نالو اٿئي قيس. هاڻي اڳيون لفظ ڏاڍو ڏکيو هو، جنهن جي ڳالهائڻ لاء پيء سڪندو هو زوار سائين، خدا گواهه بي بي چئيس ٿي وڃي چئيس قيس. پردي ۾ پرديسڻ ڀيڻ ٿي سڏائي. واه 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 مان ته سمجهيو گرمي ڏاڍي آ واه بسم الله ڪيو واه حياتي هجي جوانو واه ماتميو قيس پرديسڻ ڀيڻ ٿي چوئي تنهنجي مرضي جيئن ڪرين هڪ منٽ ڀيڻ جي ڳالهه ٻڌيومانء. هي چئي ٿو منهنجي ڀيڻ ته هتي ڪٿي ڪربلا ۾. وري پاڻ کي چئي ٿو هوندي ڪنهن شريف جي ڌيء وقت پئجي ويندو آ شريفن کي. جي دروازي تي آيو، جڏهن دروازي تي آيو ڪيولا اندرئون بيٺي دائي چيس ته آيو ٿئي. هو مان پردا صدقو ڪيان زهرا جي ڌيء تنهنجي جتيء تئون. خدا گواهه اندرئون اچي بيٺي چئي ٿي السلام عليڪ يا اخي ادا قيس مون پرديسين جو سلام ٻڌئي. خدا گواهه جڏهن سلام ڪئي نه اي قيس ٽڪر هڻي چئي ٿو تنهنجو سلام ڪو لڳي ٿو تو ڪڏهن غيرن سان ڳالهايو ڪونهي. بي بي چئي ٿي منهنجو الله گواهه منهنجو بابو سڪندر. شاباس شاباس ٿي وئي مجلس لک لک اهڙا مجرم مولا حياتي ڏيو ٿي وئي مجلس. بي بي چئي ٿي ڪاڏي ٿو وڃين؟ چئي ٿو غريب کي مارڻ. بي بي چئي ٿي لالچ ۾؟ چئي ٿو ها. بي بي چئي ٿي جي مان ڏيان توکي ايترو، توکي وري گهرڻ جي گنجائش نه رهي، پوء ته نه ماريندين. لفظ سمجهندين؟ هي چئي ٿو جي ايڏي امير آن ته هو غربت جا هوڪ ڇو ٿو ڏي؟ بي بي چئي ٿي ميڻا نه ڏي، منهنجو غازي نه ڪو سيکار. ڪنهن جي جرئت ٿي منهنجي ڀاء جي وار تي هٿ لائي. اسين غريب ته تڏهن ٿي آيون جڏهن غازي چپ ڪري گهوڙي تي لهي ويو. شاباس شاباس واه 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 سيده راضي حسين جي اما راضي بسم الله لک دفعا هٿ نه ٻڌو لک دفعا حسين جي اما راضي مان بسم الله ڪيان ڪنٽرول نه ڪر پاڻ تي پاڻ کي روئڻ ڏي آزاد ڇڏ پاڻ کي. هنن اکين کي روئڻ ڏي جيئن چوئي دل اونئين ويڻ ڪر. خدا جي عزت جو قسم هي ويڻ تنهنجا خدا کي وڻندا. الله فرشتن کي چوندو وڃو ڏسو حسين جي ماتمي. الله اڪبر الله اڪبر الله اڪبر بس قبلا بي بي چئي ٿي ميڻا نه ڏي منهنجو غازي نه ڪسي ها اسان غريب ڪونه هاسي. بي بي چئي ٿي تنهنجي به اما فضا. جي مون کي ڪاغذ ڏي نه. هاڻ مون کي ناهي خبر لکي ڇا سان. پڙهندس ته تنهنجو دل ڏکندو. يا الله تنهنجو بي پرواهه. اي امام. امام زمانه ائين ته پردي ۾ رت نه روئيندا، ڪوئي ته ڏک آهن نه اهڙا جيڪي رت روئاريندا اٿس. الله اڪبر. لکيائين، لکيائين، هڪ ڀاء ڇڏي آئي هي مديني محمد علي جو ٻچڙو محمد بن حنفيه، هن ڏي لکيائين، محمد ڀاء مان پرديس مان پئي ٿي لکان. نياڻي آهيان. منهنجو ڀاء نه ٿو بچي جيڪا منهنجي پيڪي جاگير احسان ڪر محرومه ماء جي ڌيء آهيان. پرديس مان پئي ٿي لکان. هن قيس کي موڪليان ٿي منهنجي پيڪي جاگير ڏئي ڇڏجان متان منهنجو ڀاء بچي پوي. هي رڪو هن جي سامهون آيو پڙهيائين ڏسي چئي ٿو مون کي ڪهڙي خبر تنهنجي پيڪي جاگير ڪيتري آ. زوار سين الله گواهه بي بي چئي ٿي ڪاغذ موٽائي ڏي وري ٻئي پاسي جو لکي چاچي ڄايا عبدالله بعد السلام جڏهن وطنئون هليم پئي نه تو چيو منهنجا شام ۾ موازيات منهنجا مصر ۾ مرڪبا جو وڻئي سو کڻي وڃ مون چيو هو منهنجا ڀائر جيئن تقدير خدا عبدالله منهنجا ماڻ مڪي اٿئي منهنجو غازي اڪبر ته لهي ويا مان پرديس ۾ لٽجي وئي آهيان هاڻي ته هٿ نه ملندو هٿ نه ملندو هٿ هاڻي تنهنجي مدد جي ضرورت آ چاچي ڄايا آن جي ماء سمجهي محمد جي پالڻ واري سمجهي هن کي منهنجي ساوئي جاگير لکي ڏي منهنجو ڀاء ڄايو نٿو بچي چاچي ڄايا منهنجي اما چڪيون پي پي بي پال. شاباس! هن جي سامهون رڪو آيو ۽ چئي ٿو، الله ڄاڻي بي بي تنهنجي ساوري جاگير ڪيتري آ، هاڻي تون ڏس مون کي بي بي ڇا ڪري. سيڻ فرمائي ٿي، اما فضا! پيڪي جاگير به ڏنم، ساوري به ڏنم. راضي ڪونهي هاڻي ڇا ڪيان ائين چادر لاهي زمين تي وڇائي چئي ٿي رباب ليليٰ شاباس شاباس ام فروا او جيڪي پٽن جي شاديون لاء ليور صدقو صدقو سڀئي ڏيو متان منهنجي ماء ڄائي بچي پوي. صدقو او ماتميو الله گواهه ائين زيور جمع ٿيندا رهيا. هڪ بي بيء چئن سالن جي آواز آئي اما تڪڙ نه ڪجو ڪنڊا نه ٿا لهن. ها هاڻي ڪر ماتم. ماتم بي بي لاهيو چڱو شمر جا تماچا ته نه جهليا چوندي مان ڪريم جي ڌيء. لک دفعا لک دفعا آخري ستر ڪري جي بابا جي حياتي جو اندر دوام وچ رهو اڪبر جي صدقي ڪوئي ڏک نه ڏسن پي ماء توهان جو الله گواهه جڏهن اها زيورن جي ڳنڍڙي ان قيس جي سامهون آئي، هن کوليو ڏسان ڇا آهي، زيورن تي ديد پئي، ٽڪريون هڻندو ٿو وتي، چئي ٿو رب مريم توکي معاف نه ڪندو، هيٺ ته مريم جي سردار جي زيورن ڇو ڏٺئي، ائين روئيندو مقتل ڏي پئي ويو، بي بي سمجهو راضي ناهي، چئي ٿي موٽي آ. او پرديسڻ ڀيڻ جنت لکي ڏي آئي لفظ جنت آيو چئي ٿو تون تو بتول جي ڌيء تون تو مباهلي واري جي ڌيء چئي ٿي او مان زينب او حسين هي سڪينه ٿئي منهنجي ماء جو وار نه کولا. صدقو صدقو ٿڪڻو ناهي آخري جملو سردار ختم. چئي ٿو بي بي مان نه ماريندم دعا ڪر تنهنجي ڀاء جو محافظ آن. بي بي چئي ٿي الله ڀلو ڪرئي. آيو حسين وٽ اهو جملو آ سيده معافي ڏجو. جڏهن حسين وٽ آيو غريب سلام. حسين چئي ٿو توکي به سلام دير ڪئي اٿئي تنهنجي انتظار ۾ ويٺو آهيان. چئي ٿو آقا تنهنجي ڀيڻ سڏيو هو خيام جي دروازي تي. حسين قبضه تلوار تي مٿو کنيو، چئي ٿو خيمي در تي ويهه، چئي ٿو ها. حسين چئي ٿو توسان ڳالهايو هو، چئي ٿو ڀاء ڀاء ڪري سلام ڪندي رهي. حسين چئي ٿو تنهنجي غريبي تي صدقا، ها ڀاء سان نه ڳالهائيندين، منهنجي غربت. غريبي جو صدقو. الله ڄاڻي هاڻي قيس چيو آقا دعا ڪر مان جنگ ڪيان. هي جنگ ڪري ٿو، ماري ٿو هن کي زخم نه ٿو لڳي. موٽي آيو حسين وٽ، چئي ٿو آقا قيامت تڪ دعا گهر الله مون کي ماري نه، مان ائين لڙندو رهان، تون بچندين. حسين چئي ٿو جيترو لڙي مان کي ڪسڻو آ. پيرن تي ڪري بيهي چئي ٿو دعا ڪر مان اڳ ۾ مران. الله ڄاڻي حسين چئي ٿو توکي زخم نه لڳندو. آقا بچاء. حسين چئي ٿو علي مان سمجهايائين. اهي خيمي ڏي آڱريون کڙيون ڪئي. حسين چئي ٿو هوڏي نهار چووٺ پرده دار وار کوليون بيٺي آ. قرآن کڻي منهنجا الله اسان جو ڇوڪري مهمان آ. حسين چئي.